peu plus compliqué à dire. Non, donc, l'intimité des vidéos, les fonctions numériques à deux variables. D'abord, on a des fonctions homogènes. Donc, on va la dérivée partielle par rapport à x ou par rapport à y. D'abord, on a la fonction ou les fonctions homogènes. Les fonctions homogènes, les examens de la fac. D'accord? Donc les fonctions homogènes, je ne viens pas de la fonction, je connais un homogène. Il y a deux méthodes pour dire. Il y a une méthode loula, quand on utilise la définition, on utilise la définition. Ça fait bien, il y a une méthode loula. Il y a une méthode tonique, c'est ma méthode de Euler. Donc, faites la là, donc je n'ai la méthode de définition. Donc, méthode de définition qui soit ou tx ou ty appartient de tf. D'accord? Il y a un chabre ou tx, ty, t, on a un nombre réel. Je vais faire f de tx, ty, ou si je projette t à la puissance k, fx, y, un chart en tx ou ty, c'est un chrono d'après pour l'ensemble des définitions. Donc, c'est pour l'imaginer. Donc, c'est le cas qui se met le degré de l'homogénéité qui est le bon pour l'exemple. هل مثلا في هذا المثال اللي عندكم الاخوان اللي كنشوفوا لتحت عطانا دي اف هي ار كاري طبعا ار كاري دونك شنو هي ار معروفه ار كاري راه هي ار فو ار بالنسبه لار الاولى ديال الفاريابل اكس وهذه ديال الفاريابل اي داكو السؤال اللي كيعطيني هو مونتري كو ان اف هي فونكسيون هوموجين هوموجين او هي فونكسيون هوموجين باش نبدا الاخوان هنا كنبدا بالشروط كما قلنا شنو هي الشرط دونك تي اكس تي غاد خاصها تكون اش appartient de l'ensemble des définitions. On a dit que appartient de l'ensemble des définitions. Il y a x réel pour tout qui appartient de R. Ou y réel appartient de R. Il y a des dernières tx, tx, mais il y a des réels. On a fait un F, tx, ftx. Il y a un plus x, ou plus y, de la fonction. Il y a un trash harriet à la puissance 5 plus t2y à la puissance 5. هنا الاخوان كاين واحد القاعده كتشتو شحال في كتريام كيقول لك عندنا ا فوا بي ا رابويسونس ان كي بعد الحق تفرق الاس الا كان حدك حاله الضرب عكس هادي دونك هادي لا علاش ما كنديروش ما نديرش ا وكاري زائد بي وكاري دونك من لا اذا في هذه الحاله دونك هنا الا كان الضرب كنفرقو بحال هنا فيها نقدر نفرقو من هنا باش نبسط الحساب اذا عطانا شحال هي تي ا رابويسونس اكس اكس رابويسونس 5 بلس تي 2 اي x à la puissance 5, y ou 5. Vous faites la règle, je vais lire un chargé de binôme, les échelons, il y a des qui n'ont pas. Et je vais dire, on a une factorisée par. Donc, il a t ou 5, il a rien à dire, on a x ou 5, plus y ou 5. Nickel, là, je connais, il y a t à la puissance 5, ou il y a des qui sont liés à la gestion, mais il y a une fonction là. Il y a f, x, y. Donc, dans ce cas, la fonction est une homogène ou là, elle est une fonction homogène de degré 5. Je vais vous dire, la règle est la même, la k t à la puissance k, la n'a fait mi tel ou 5, je vais la fonction de degré ici. Dans deux exemples, je vais faire un exemple. Et dans le mi tel, moi, je vais faire un exemple, je vais faire un donc, on a 0 plus l'infi, fois 0 plus l'infi. Donc, on a f, x, y, soit on va montrer que f est une fonction homogène de degré. Et précise-le au degré. Il a fait le cas qui m'a donné l'équation. Maintenant, x qui appartient à la g 0 plus l'infini, il a t fois xy. Je peux peut-être mettre ça au zéro. Je vais faire ça. Il a dit appartient t de y, 9 appartient à l'ensemble des définitions de tf. D'accord. Et j'ai un peu de l'équation. Je vais faire tfx, tfy. Il a dit film à x, on a tx, ou film à y, on a h, t de y. Il a fait le cas, on dirait que juge. راسين ديال tx تي كاد طبعا الى بغينا نقادو شويه ترى هي جوج تي في تي شحال هي تي كاري عطنا اكس اي كاد مزيان اخوان اذا في هذه الحاله هذه دونك خاصني نخرج هاد تي هذه ولكن هنا كاين تي تخرج حنا كنعرفوا ان عندنا ا او كاري دونك هذيك تعطينا شحال نورمالمون سي فالو ابسولي دونك بما ان هنا الانترفال بوزيتيف ديال نيشان ساعه هنا عندنا tx ou ty dans un positif, les nombres appartiennent de l'ensemble définitivement positif. Ça fait un écran. Et dans cette cas-là, il y a un autre t carré. Ou la kin, tu voulais t. D'accord? Ou la kin, qui veut grandir? Ou il fait la scrape x, y. Donc, on dit qu'il y a un autre qui est choix. Donc, racine de a fois b, qui est un autre racine de a fois racine de b. Il y a un autre qui est un autre. On fait un autre juge, facteur de t carré. فاصل x y كما قلنا الاخوان هذه كانت شحال ترى هي t الى شحال ولا t ولا 2t x y
وكما اطلعت معايا دائما خصنا نلقاو اش خصنا نلقاو تيكرينا في الديب بارير وعندو زوج جاقات ولا عندنا اكس اي كغاد. اذا هنا واش هادي فونكسيون هوموجين ولا لا؟ فونكسيون هوموجين دو دوغري ان، لان هادي هي تي ا بويسونس واحد هنا عندنا اف اكس اي كغاد. اذا في هاد الحالة شغنقول البروف غنقول لي اف جو فونكسيون هوموجين دو لوغ دوغري دو ان، يعني الدوغري اللي عندنا هنا هو واحد. نتمنى انها تكون تفهمت. دوزو للميثود التاني. اذا دابا الاخوان غنشوفوا لا تيوريم دو اولير. تيوريم دو اولير هي الفورمول هادي، دونك قال لك دير اكس فوا ديريفي بارسيال دي اكس، يعني بارابور اكس زائد ايكغاد ديريفي بارسيال بارابور ايكغاد، خصو يخرج لك واحد العدد كا مضروب في اف اكس ايكغاد، يعني مضروب في لا فونكسيون اللي نتوما ديجا لقيتوها. انا نخدم على الامثله اللي ديجا خدمت عليها باش نشوف واش عندنا نفس الريزيلتاج ولا لا، واش يخرج لنا نفس الدوغري ولا لا. دونك هنا كيخرج لي كا اللي هو الدوغري مضروب في لا فونكسيون. اذا كما قلنا الاخوان شنو هي العلاقه اللي غنستخدمو؟ غنديرو اكس في الديريفي بارسيال بارابور اكس زائد إيغاد في الديريفي بارسيال بارابور إيغاد تساوي، يعني هنا في الآخر خصني نلقى واحد العدد مضروب في لا فونكسيون. إذا عندي إكس هنا ديريفي تاع إكس كما قلنا إكس عندنا هو المتغير، إذا ديريفي تاع إكس هو شحال؟ هو 5 إكس أس 4، يعني كتهبط الأس وكنقص منه واحد، زائد إيغاد في الديريفي الثاني تاع إيغاد اللي هو ديريفي عفوا ديال إيغاد اللي غيهبط عندنا شحال؟ هو 5 إيغاد أ بويسونس 4. ديرو عملية نشر سهلة بسيطة، دونك كتلقانا شحال إكس في إكس هي 5 إكس أس 4 5 زائد 5 إيكغاد على بويسونس 5 حرفتين. تلاحظ واحد العامل مشتركين في الطرفين هنا وهنا، نعمل بيلا بيض، دونك إلا عملناهاش ولا عندنا هي إكس أس 5 زائد إيكغاد أس 5. إذا في هاد الحالة الإخوان ها هي 5 عندنا، وهادي كتبان ليا شكون هي لا فونكسيون لي بديت بها. إذا عندنا 5 إف إكس إيكغاد صافي. إذا فونكسيون هوموجين ولا؟ دونك عندنا إف إيش فونكسيون هوموجين دو دوغري 5، هو نفس الدوغري اللي خرج لنا بطريقة كما قلنا تيوريم ديال باغا ديفينيسيون. داكوغ، إذا نشوفو المثال التاني ونشوفو نفس الألاعيب واش عطات نفس الخارج أو لا. إذا نشوفو المثال التاني، دونك المثال التاني كان هو هذا. دونك كما قلنا شنو غنديرو الإخوان؟ غندير عاوتاني إكس فوالا عندنا إكس هو الديريفي تاع هادي. دونك كيما قلنا جوج غنخليوها ما نقيسوهاش، غنشوفو الشاشة. طبعا درت لكم القاعدة اللي فاتت في هذاك، دونك كيما قلت لكم خصكم تراجعوا قواعد الشاشة. عندنا غاسين ديال يو، دونك يعطيني هو يو بريم جوج راسين دو يو، يعني هنا لو بغينا نشتقو شطينا عطينا الشاشة تاع اكس ايكغاد غيبقى عندي شحال؟ غيبقى عندي فقط غير ايكغاد لان اكس هو المتغير. صافين على جوج راسين اكس ايكغاد زائد غتبقى عندنا هنا ايكغاد، غيبقى عندنا ايكغاد ديال القاعدة في الدريف بارسيال ديالها غيبقى هي جوج، ما نقربش ليها في لا فونكسيون لان عندي عدد ثابت متغير ما نقربش ليه، ونشتق اكس ايكغاد. دونك غيبقى الشعر ديالها شحال؟ هو اكس على جوج راسين اكس ايكغاد. دونك هنا غتبان ليا مجموعة ديال الاختزالات، عندي اكس عندي جوج مع جوج غادي يطير، حتى جوج مع جوج غادي يطير، غادي يبقى عندنا اش؟ غادي يبقى عندي اكس ايكغاد على راسين اكس ايكغاد زائد نفس البلان عاوتاني اكس ايكغاد على راسين تاع اكس بلس ايكغاد. دونك هنا اش كيبان لي الاخوان؟ كيبان شي كيتشابه. اذا شحال غيعطينا؟ غيعطينا دو فوا دو فوا اكس ايكغاد، يعني عندنا مقام واحد على راسين ديال اكس ايكغاد. راه نذكركم بواحد القاعدة كنتو ديجا شفتوها، دونك عندنا ا على راسين دو ا. إذا بغينا نحيدو الراسين من المقام كنضربو في نفسو، يعني كتسمى لو كونجو ديالو، يعني المرافق ديالو، باش يبقى عندنا أ راسين أ سيو أ، ومن بعد كنختاز الأ مع أ. إذا في هاد الحالة غيبقى عندي هنا شحال؟ هي جوج متافقين إكس إيكغاد، غنضرب في الكونجو ديال داك اللي غيعطينا شحال؟ هو راسين إكس إيكغاد و راسين ديال إكس إيكغاد، هو المرافق اللي كتكون ديرو في يابات الباك. داكوغ الإخوان؟ ألو هادي فيا كتراني او كاري، او كاري مع راسي اش غيطلع ليهم؟ غيطيرو، يعني غيمشي هدا مع هدا، المهم غنديرها بشوية باش تبان ليكم جانية. إذا غتبقى هي شحال؟ عطاك هي جوج إكس إيكغاد على راسين إكس إيكغاد لو تو كاري، منساش أن هادشي كامل مضروب في إكس إيكغاد. إذا او كاري و راسين غيطيرو، غتبقى هاديك إكس إيكغاد غيمشي هدا مع هدا، و غتبقى لا فونكسيون شنو فيها؟ فيها دو راسين إكس إيكغاد. طبعا هادشي فاش مضروب كلو راه مضروب فقط غير في واحد،
يعني واحد في لا فونكسيون اف اكس اي، لان انا كاين واحد قبل كما قلنا في لا تيوريم خصني نلقى عدد كا مضروب في لا فونكسيون عدد كا اللي هو واحد، وهذا الشيء فعلا اللي لقيناه باغ ديفينيسيون. نتمنى من الله عز وجل ان تكون هاد التيوريم دو هاد لي فونكسيون هوموجين في لي تيوريم جوج فهمتهم، تيوريم دو اولير باغ ديفينيسيون. كيبقى دابا السؤال مطروح، واش استاذ ندير ليه هادي ندير ليه؟ على حسب الاستاذ، الا خير قال لك مونتخي ان اف شي فونكسيون هوموجين وكندير معاك لي تيوريم دو اولير والديفينيسيون، راه هنا غاك الاختيار. اما الا قال لك باغ ديفينيسيون او باغ تيوريم دو اولير خصك ديرها باغ تيوريم دو اولير. نشوفكم ان شاء الله الرحمن الرحيم في الفيديو الجاي اللي غادي يكون خاص بلي زيكستريم. نتمنى لكم السعادة، حاولوا تابوناو معنا، حاولوا تدعوا معنا بشي دعاء خالص نيا لله عز وجل. شكرا، نتمنى لكم التوفيق والنجاح.